هڪ چوڻي آهي ته ڪڃرن جي ملڪ ۾ آياسين دوا ٿي وياسين. اهو ڀلا ڪيئن؟ اچو ته توهان کي ٻڌايون. هڪ گدڙ گهمڻ لاء نڪتو. موسم سٺي هئي، هوا به لڳي پئي، هلڪو هلڪو جهڙ به لڳو پيو هو. هڪ ڏيڍ ڪڪر ۾ گوڙ به ٿي پئي. سڄو ڏينهن ڍورا، ڍنڍون، رستا، ڳوٺ، وهاڻ رلڻ کان پوء شام جو گهر لاء موٽندي رستو ڀلجي ويو ۽ اچي هڪ ڳوٺ ڀرسان پهتو. هڪڙو شڪاري بندوق کڻيو پنهنجون زمينون پئي گهميو. تنهن شڪاري جي ان گدڙ تي نظر پئجي وئي. بنا ڪا دير ڪندي ڀري دنالي گدڙ تي تڪي ٺڪا جو گهڻي ڪڍائين ته گدڙ اچي پٽ تي ڦهڪو ڪيو. پر گدڙ جو ڀاڳ ڀلو هيو جو اها گولي گدڙ کان گسي وئي. گدڙ ٿڌا ساهه ڀريندي سوچڻ لڳو ته. جي اٿي ڀڄندس ته بندوق هڻندو، متان اهو ڌڪ لڳي پئي. هر هر ٿوري گولي گسندي آهي، سو مري وڃڻ جو بهانو ڪري اتي ئي ليٽي ڪري پيو ۽ ائين ليٽيو پيو هو، جيئن مواري واندي سنگت ڏينهن جو هڪ بجي تائين ستي پئي هوندي آهي. شڪاري بندوق کڻي گدڙ مٿان اچي بيٺو ۽ ايتري ۾ هڪ همراهه آيو ۽ ان شڪاريء کي چوڻ لڳو ته، يار گدڙ ماريو اٿئي ڇا؟ شڪاري چيو، هائو ٻيلي، روز ٻنيون لتاڙي ويندو هو، اڄ نيٺ يار اونڌو لڳو پيو اٿئي. ماري پوء سک جو ساهه کنيو اٿم. اهڙي تڪي گولي هنئي اٿم جو چريو ئي ناهي. آئون ننڍي هوندي کان وٺي نشاني باز رهيو آهيان. مجال جو منهنجو ڌڪ گسي ته اتي هن همراهه شڪاري کي چيو ته، يار مون کي گدڙ جو پڇ ڏي ڪم ٿو اچي. گدڙ سوچيو، مري ئي وياسين. سٺو ٿيو جي ڪا ٻي شيء نه ڪم ۾ آئي ٿس. پڇ ڪهڙي ڪم جو آهي. ڀلي وڍي وڃي، ڀلا جان ته بچندي. اڃا اها پڇ ڪٽڻ واري ڪارروائي هلي پئي ته مٿان هڪ ٻي مصيبت اچي گدڙ تي ڪڙڪو ڪيو. وري ٻيو همراهه آيو ۽ چوڻ لڳو ته، يار گدڙ ماريو اٿئي ڇا؟ واهه جو ڪم ٿي ويو. ان نڀاڳي گدڙوء جون ٽنگون ته مون کي ڏي. حڪيم چيو هو، ڪنهن گدڙ جون ٻئي ڄنگهون کڻي اچ ته توکي دوا ٺاهي ڏيان. سو يار قرب ڪر. ان همراهه کي شڪاريء چيو، ها ها، ڪو مسئلو آ ڇا؟ وڍينس ٻئي ڄنگهون. اتي گدڙ کي خيال آيو ۽ سوچڻ لڳو ته، اچي اچي گدڙ جي ٽنگن جي دوا بچي آهي، ٻيو سڄو ملڪ اونڌو ٿي ويو ڇا ڀلا؟ مار اها خدا جي پئي ان حڪيم کي، ٻئي ڪنهن جانور جي نالي ڪونه چيائين ان انڌي کي، مون غريب جي ڄنگهن جو ڏس ڏئي ڇڏيائينس. وري سوچيائين، اٿي ڀڄندس ته بندوق هڻندا. ڀلا ٻه ڄنگهون اينديون، جان ته بچي ويندي. ٻئي ڄنگهون ۽ پڇ وڍي، همراهه اڃا مس روانا ئي ٿيا پئي، وري مٿان ٽئين همراهه اچي سلام ورايو. وعليڪم السلام شڪاري جواب ڏنو. چوڻ لڳو ته ادا، گدڙ ماريو اٿئي ڇا؟ حڪيم چيو، گدڙ جو مغز آڻي ڏي، دوا ٺاهي ڏيانء. گدڙ سوچيو، او اهو اٿئي، ڪڃرن جي ملڪ ۾ آياسين، دوا ٿي وياسين. ساڳي ريت اسان به ڪڃرن جي ور تي چڙهي وياسين ۽ تباهه ٿي وياسين.